சுவாந்திய கலுட்டி ஐ சாதர ஃபதால பாபா புச்சவால வலரா நோக்கரா ஏகலாசியுட்டி ஏகலாசியுட்டி தரியா கலுட்டி ஐ சாதர பாபா புச்சவால நோ வீர மராக்கே கியோக்கி நௌஜவான் தே சாலே சவாப் தி மஜ்லிஸ் ஹை மரீபியா நஹி தபி மௌத் நால் துனியா தே துரே ஆஜ் தை அர்மான் ஹை மகர் பேணி விருனி ஓஸ் மா விருனி میں عام مستور دی گل نہیں پہ کرے نا نو ویر مرا کے او شام دی ملکہ او جدا گزری مکتر گیا کار پکی باندھ پرواد گئے میری سیر در سلام اسے آنکھ اٹھا لے ہو رونے کیوں آئے ایک لاش اٹھی او بن بار وعدے غیرت مل دریا آواز آدھی نوکر پیا پوچھ دئی کہ لٹی ہے چادر فضل دا بابا ایک ایک وین دی اجازت ملی میں نے ویکھیا آزادار میں زندگی کیا نہیں چھڑکیا جس آزادار دا شکریہ حسین دی ماں کرے اس ماتمی دا کیا مقام ہو سی میں نے ویکھنا میرے جملے نہیں سلطان آزاد کریم بابا احمد بخش بٹی فرمین نے نہیں میں لکھی ہے جی عباس گھوڑے تو بچے ہاتھ بدھے ہوا این متر والے پاس ہکر مار کے دیا سلام والے باغ دمالی بھیڑی مل رہی والے جواب دے میں مدینے والی زینب والے میرے نال بال بھیڑی دما کوئی آواز نہیں آیا بیبی دی آواز آندی حسین بولیا بھیڑ اجڑ کے آئی اللہ گواہ کوئی آواز نہیں بیبی دی آواز آندی اکبر دا بابا بولے لگے میں چوکی دیر کھڑنا ہے حسین آپ انصاف نال دسا لاش بہتر ہے وین ہک بولو بھائی ہک وین نال بھیڑ دی بول میرے نال آواز آدھی میرے نال بولیا اس ویلے مظلوم دی لاش کم آواز آدھی بھیڑ کلو کا کٹا نانا بھی ملنا زخمی ماں بھی آئی بابا علی بھی آیا سر برا بھی آیا ستر قدم دا فاصلہ آئی میں انتظار کرے لریا
میری لاش تے میری بھیڑا سی وال کھلے سی وے کرے سی اللہ گواہ علی دی تھی جھڑ پئی ہے حکر مار کے علی اکبر دا بابا جنہ دے نا چاہنی انہ دے ہاتھ آزاد ہے آزاد میرے دیکھ میرے ہاتھ رج گیا رو رو کے بکھری اجا خون پارے میں تھے کیا ایک دستا کھل گستاخا دا سمر خیا مچ گیا بیبیا دیا بہو دیر تھوڑی ملعون لٹے داریا روک آدیے جدا لہان لگا دور دھی تے دی دے جڑے دھیے بیٹھے میں کو قتل تڑا بھول گیا اجازت ملی ہاتھ نہ بن میرا بچہ نوکر وین کر چھوڑا قبلہ صاحب ایک بند یاد آ گیا زندگی کا پتہ کوئی نہیں کتنے وین بولو ایک ایک وین دی اجازت اجا ایک ایک وین پورا نہ کیتا بدماش اجن چھوڑو لاش ہائے اٹھیاں گئی ہیں خطیب آل محمد اگر حسن زیدی صاحب او فرمانوں نے اٹھیاں نہیں گئی اٹھائیاں گئی اس وجہ تائی کوئی مزدور لاش تو نہیں اٹھی جتنے تائی لباس رنگ تبدیل ہے کڑیاں والے ہاتھ بلند کیتے غازی دی لاش دے کہ یا غازی میں شام پئی ویندی ہے او بھیڑی دا مان میرے ہاتھ رل گئے جدا لباس آدھی بھی نے کڑیاں والے ہاتھ بلند کیتے وفاد خالق دی لاش تڑپیے کٹھی ہوئی لاش چلا ان کیوں آئیے اور میری لاش اتے آنکھ غیرت دا سلطان میری چپ دے وچ خاتون دی جیوں تیرا تھی غازی دا جڑا نو ملا تنج بول لکھن دبو ارما سن سن اور لے تیری چادر لار جوان ہوں ماتم کرنا تیری چادر لار کی کرا تیری چادر لار ناراض نہیں ہونا بانی مجلس میں آپ بانی دی حیثیت نال آیا کھڑا رخ ہی اور بن گیا میں ہوں فضائل کرتا ہی نہیں دو وین کرے سا تو طالب دعا اٹھیاں ہیں وارث علی وارث دی لاش چھوڑی پتر علی پتر دی لاش چھوڑی میں صدقے بنا مظلوم دی لاش کم گئی آواز آدھی میں اللہ میری غربت ویخ جہیا لاز نشدیا پالچ کلا چھوڑی وی سکینہ پیو دی لاش نال بہ گئی آواز آدھی کہ میں
بھائی واہ، کوئی بیٹھا دیا لا جی میں سد کے بنیا وت برداشت کرے سی غادی دی لات جھڑ پئیے ہوا دن غازی آئی بے لٹی گئی آئی اور مالوی میرا پیو دیا شکلا لوی مینو جواب دے میں سام پی وینیا اس وقت عمر بنی نے بچڑے دی لاش کم گئی ہے کٹھی آئی لاش جوانی نوکر پیا پوچھ دئی ان کیوں آئی ہے تھکا بیٹھا ہے او میری لاش اٹھے آکھ غیرت دا سلطان ماتم کرنا میری چپ دے وچ صدقے تیری مجبوریاں تو کائنات قربان کر چھوڑ خاتون دی دیوا پیدا تھی گیا بہن نقصان جڑا نہ ملا تو صدقے من پار رکھے دند آن لگو ارمان تیری چادر ہر لا تاو مل پودا میں دا ہوگا فضل اللہ گوائے ایو گلا ہونی پیئے حسین بادشاہ دی دھی تم دی ہوئی چاچے دی لات جھڑ پیئے اکل مار کے لیے چاچا اکھی کھول تھی ملے رہیے روکی آجی کھڑیے آن نیند لگئیے ہاں اسا اچھڑ گیا ہے ہن ماتم کرنا کتھے آن کے دیل لائے اٹھی دیکھ چاچا ماتم برو کرے تینی پھیڑی دے میں نے رکھی ہاتھ الٹے شما بی بی آدھی جانج چڑ پئی ہے او میں اکبر دی صدقے جانج چڑ پئی ہے ہاں نندر گئی ہے صدقے صدقے ہاں نندر گئی ہے اٹھ دیکھ چاچا تیری بھیڑی دے ہاتھ الٹے شمار بدھائے رو گیا دی جان چڑ پئی ہے او میں اکبر دی اٹھ شام دے ترے دے پائے جدہ فلک تے شام سے حیاء کی تاو اونے سر تے چادر کوئی توازن یہ جدہ پلدے بلنا اے سارو ریان کھڑیے نی